On va répéter un peu le contact direct. رينا طلبت مننا بدنا نعد للكونتاكت ديركت. استاذ لما اقول كونتاكت ديركت يعني l'oxydation et la réduction ont eu lieu dans le même bécher. لانه بعدين يا رينا حنشوف في عندنا شيء اسمه كونتاكت انديركت. يعني لما نحكي عن كونتاكت ديركت بكون في عندنا بيشر وعندي سوليوشن وعندي لام. لازم يكون السوليوشن واللام عباره عن دو اسبيس ديفيرونت. هي اول شغله. يعني مثلا لام دو زد ان solution de Cu2 plus SO4 2 moins. فإذا هون بنفس البشر حطينا لام وسوليسيون، بس على شرط إنه اللام والسوليسيون دو اسبيس ديفيرونت. هيداك لام دو زنك، هيدي سوليسيون دو سلفات دو كويفر. طيب après un certain temps من خلال الأوبسرفاسيون يا أستاذ هنلاحظ إنه صار في عندنا رياكسيون شيميك. Oui. La présence de la réaction chimique indique qu'il y a quoi? Un transfert d'électrons. فإذا بما إنه في عندنا رياكسيون شيميك شو بده يصير في عندنا هون؟ إذا أنا عندي ZN le ZN devient quoi? ZN 2 plus. والCU 2 plus بتصير CU devient CU. فإذا ZN devient ZN 2 plus 2 électrons. CU 2 plus gagne 2 électrons pour devient CU. Pardon, Estelle. فإذا ZN la صار ZN 2 plus perd ou gagne d'électrons? gagne d'électrons. ZN صار ZN 2 plus وهون CU 2 plus gagne 2 électrons. هيدي اسمها ريدكسيون. فإذا استاذ لما يكون في عندي اوكسيداسيون وريدكسيون بميم بشار هيدا نحن بنسميه كونتاكت ديريكت. يعني دغري اللام دو زد ان هو اون كونتاكت ديريكت افيك لا سوليوشن دو سي يو دو بلس. عشان هيك سميناها كونتاكت ديريكت. وي ميرسي. دو ريان. بعد في نقطة استاذ لما يكون في عندنا كونتاكت ديريكت الانرجي libérée sous forme de la chaleur. سميناها نحن énergie calorifique أو énergie thermique. صح؟ Oui. Oui. لأنه لما نحكي على الكونتاكت انديركت يا أستاذ رح نشوف إنه في عنا شغل تاني أو بطريقة تانية. Oui. Ça va يا رينا؟ Oui, merci. ولو تكرم عينك استاذ. بعد في حدا عنده السؤال يا استاذ على الكونتاكت ديريكت؟ نو. عندي بس 5 طلاب. في زان، في بيرلا، في هيفا مثل العادة. يعني تقريبا باغلبية الأحيان عندنا بيرلا وهيفا هن عم بيكونوا غياب. طيب. De même, monsieur, on va continuer le nombre d'oxydation, mais je veux faire une révision rapide sur le nombre d'oxydation, puis on va continuer. Yeah. On va faire une application aujourd'hui. Alors, pour le nombre d'oxydation, si on a un élément à l'état de corps simple,
atomique ou moléculaire, مثل ال Fe, مثل le O2 comme H2, le nombre d'oxydation c'est 0. Si on a un ion monoatomique, le nombre d'oxydation c'est égal à la charge de l'ion. On a donné 2 exemples. Maintenant, si on a un composé, dans le composé, si on a un élément de groupe 1, le nombre d'oxydation est égal à plus 1. Si on a un élément de groupe 2, son nombre d'oxydation c'est plus 2. L'aluminium plus 3, fluor moins 1, l'hydrogène c'est plus 1 et l'oxygène c'est moins 2, sauf dans H2O2. Dans cette page, y a-t-il de questions? Non. Non. On a fait une application ou 2 applications dans le cas où on a un composé. Alors, si on a HNO3, on demande de calculer le nombre d'oxydation de N. Alors, on demande de calculer le nombre d'oxydation de N. Qu'est-ce qu'on doit faire? Alors, on sait que le nombre d'oxydation de N inconnu, c'est X. Pour H, c'est plus 1. Et pour O, c'est moins 2. Pour faire le calcul, on sait que la somme de nombre d'oxydation des atomes constituant HNO3 est égale à 0. إذا ما يكون في عندي composé neutre, somme le nombre d'oxydation est égal à 0. Alors, nombre d'oxydation de H plus nombre d'oxydation de N plus 3 nombres d'oxydation de O est égal à 0. On a écrit ça. De même, on a fait 2 autres applications sur CO2 et SO2. Là, on m'a fait question. وصلنا à la fin على calculer le nombre d'oxydation لإيون polyatomique. عملنا la CR2 au set de moins وقفنا. Oui. Yeah. Et شو الديفيرنس بين الكومبوزي وبين الإيون polyatomique? Le composé somme est égal à 0, mais dans l'ion polyatomique, la somme de nombre d'oxydation des atomes de l'ion est égale à la charge de cet ion. أخذنا exemple CR2 au stade de moins CR c'est X inconnu, le O c'est moins 2, alors 2 fois nombre d'oxydation de CR plus 7 fois nombre d'oxydation de O est égal à moins 2. Pourquoi c'est moins 2? Parce que c'est la charge de l'ion polyatomique. Donc, on peut écrire 2x plus 7 fois moins 2 égale moins 2. Par calcul, on obtient x égale plus 6. On a un autre exemple pour NH4+. Le N, c'est inconnu. Le H, c'est plus 1. Alors, somme de nombre d'oxydation doit être égal ici à plus 1. Question? Question? Non, أستاذ. Très bien. Écrivez cette application, la NH4+. طيب شباب وصبايا بما انه عم تنقلوا بس بدي احكي وياكم بموضوع. نحن عندنا جروب ما هيك؟ Oui. طيب. استاذ رجاء من اليوم ورايح خاصه نهار الاثنين اسمعوني كثير منيح لنهار الاربعاء.
لانه اول حصه عندنا شيمي، ففي ناس بتتاخر لتفوت وفي ناس بتضلها نايمه بس تفيق يخطر على بالها بترجع بفوت على الحصه. رجاء نهار الاثنين الاربعاء اذا مرق 5 دقائق وما فتوا على الحصه ما بيستقبل حدا، يعني 57 ببلش الصف، الا مثلا رينا بدها تفوت على الحصه فاتت على 57 عندها بروبليم دو كونيكسيون، تبعت لي استاذ على الواتساب، اكيد في معكم 3 جي، تبعت لي على الواتساب استاذ انا مش قادره افوت هلا لانه عندي بروبليم دو كونيكسيون. بعرف انه رينا عم بتجرب تفوت وهي فايقه معنا وعم بتجرب تفوت على الحصه بس عندها بروبليم دو كونيكسيون. غير هيك تلميذ يلي بده يفوت مأخر ما حاستقبله بيحضر الحصه على اليوتيوب وبسجلوا غياب، لانه استاذ منه مقبول ابدا. بعد في ناس بس يجي على بالها بتفيق على الساعه 8 8 و5 وبدها تفوت على الحصه، هيدا الشيء مرفوض رجاء. فنحن كلنا 7 8 اشخاص بهيدا الجروب، نلتزم 57 بالضبط بدنا نكون كلنا بالصف. 51 52 بتضلها تقطع، بس ما حدا يفوت للساعه 8، اللي بده يفوت الساعه 8 بدي له بعتذر منك، او بده يكون على ال 57 بعت لي خبر انه استاذ انا عندي بروبلم، يقول لي استاذ انا عم جرب فوت ما عم بيزبط ما بعرف. Oui. يلا خلصنا كتابة استاذ؟ Oui. يلا فاذا هون بس خلينا نعطي l'application. Déterminer le nombre d'oxydation de phosphore dans chacun des composés suivants. Monsieur, écrire l'application sur le cahier et commencer à faire l'application. وبدي افتح الكاميرا وبدي اشوف كل تلميذ شو صار مشتغل. واضح الحكي؟ Oui. يلا برافو. أستاذ هيفا بدها تفوت صار لها ساعة ناطرة. منا موجودة معنا استاذ، اسمها منه مبين هون. قليلة يعني هي منا مبينة معنا. اسأليه أحسن تكون فايتة على شيء لينك تاني غير لينك الشيمي. يا شباب والصبايا أنا كان عندي بروبليم دو كونكسيون فصل من عندي. يلا هرجع أعمل لكم شير. عم تسمعوني أستاذ؟ Oui. أوكي يلا. استاذ اللي بطلب منه يفتح الكاميرا بده يفرجيني شو صار مشتغل. خلصوا النقل لتبلشوا. سي ا فو دو فير. أستاذ الصوت راح ما سمعت. أنا كمان عندي. أنا عندي بروبليم دو كونكسيون ما بعرف صار مرتين فاصل عندي.
هلا ماشي الحال؟ ايه هلا ايه. عم بقول يلا écrivez l'application et commencez à faire ces 6 molécules et je veux demander d'ouvrir la caméra pour voir ce que vous avez travaillé.